محمد رسول الله، لا إله إلا الله، محمد رسول الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي تېمىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىلمىي دەلىل ئارقىلىق ئىسپاتلاش. يەنى ھازىرقى زاماندىكى ئىلمىي دەلىل دەۋاتقان، يەنى ئىلىم-پەن كەشىپ قىلىۋاتقان مۇشۇ بىر مۇنچە ھەقىقەتلەر بار، ھەممە ئادەم قىزىقىۋاتقان، ئېتىراپ قىلىۋاتقان، مانا مۇشۇنداق بىر مۇنچە ھەقىقەتلەر بار. بۇ ھەقىقەتنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى بۇنىڭدىن 1400 يىلنىڭكى ئالدىدا. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاللىماقاچان بۇنىچۇ دەپ بولغان. قۇرئانى كەرىمدە بۇنىچۇ دېگەن. مانا مۇشۇ دېگەن دەلىلنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكى، يەنى قۇرئانى كەرىم ئاللا تائالانىڭكى سۆزى ئىكەنلىكى، بۇ بىر ئىنساننىڭ، يەنى بىر ئىنساننىڭكى سۆزى ئەمەس ئىكەنلىكىنىڭكى نېمىسى ئۇ؟ ئىسپاتى. مانا بۇ كىمگە چۈشكەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. مانا ئاللا تائالا تەرەپتىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق چۈشكەن بىر نېمە ئۇ؟ ۋەھىي كىتاب. بۇ كىتابنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزى ئەمەس. بۇ ئاللانىڭ سۆزى. مانا ئاللانىڭ سۆزى بولغانلىقى ئۈچۈن، ئاللا ھەممە نەرسىنى ياراتقاندىن كېيىن، ھەر نەرسىنى ئۆزىگە لايىق، مانا قانداق ئىشلەيدىغان، قانداق قىلىدىغان، قانداق رەڭدە، قانداق شەكىلدە، مانا مۇشۇنداق بولىدىغانلىقىنى ئاللا تائالا مانا ياراتقان بولغاندىن كېيىن، شۇ خەۋەرنىڭكى ئۆزىنى 1400 يىلنىڭكى ئالدىدا، يەنى ئاللا تائالانىڭكى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ۋەھىي ئەۋەتىش ئارقىلىق، مانا ئۈستۈنكى ئالەم بىلەن بۇ يەر شارىدىكى بۇ ئالەم ئىككىسى دۇنيانىڭ ئوتتۇرىسىنى چېتىشقان، يەنى ئۇلاشقان ۋاقتى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى شۇ دېگەن. ئۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، ئۇ ئىلىم-پەن، تېخنىكا، تېخنولوگىيە، مانا ھەر خىل ئالەم ئۇچقۇچلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر قانداق مانا ئۈسكۈنە ۋە سايمانلار ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كەشىپچۇ قىلىنمىغان. مەسىلەن، يىراقنى يېقىنلاشتۇرغان، يېقىننى يىراقلاشتۇرىدىغان ۋە كۆزىمىز كۆرۈۋاتقان نەرسىنى ئۇنى چوڭايتىدىغان، چوڭايتىپ بىر نەرسىنىڭ ئۆزىنى 10 مىڭ، 100 مىڭ ھەسسە چوڭايتىپ ئۇنى ئىنچىكە ئىچىدىكى نەرسىنى كۆرەلەيدىغان، بىر نەرسىنى ھەم كىچىكلىتەلەيدىغان، ھەم ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا دېڭىزنىڭكى تەكتىگە مۇشۇنداق نېمە قىلالايدىغان، دېڭىزنىڭ تەكتىگە بارمىغان يەرگە بېرىپ ئۇنى، مانا ئۇنىڭكى تەكتىگە كىرىپ، مانا ئۈزۈش ئارقىلىق ئۇ يەردىكى نېمىنىڭكى بار ئىكەنلىكىنى مانا بۇ يەردە ئۇقالايدىغان. شۇنىڭدەك يەر شارىنىڭكى تەكتىدە مانا نېمە بار؟ ئۇنىڭدىن باشقا، مانا يەر شارىنىڭكى تۇپراقنىڭكى ئىچىدە قانداق، قانداق بىر ماددا بار ئىكەنلىكى. مانا بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا ماددا دېگەن، مانا بۇ پۈتۈن مەۋجۇداتنىڭكى ۋۇجۇدقا كەلگەن ماددىنىڭ ئۆزى تۆت دەپ ھېسابلايتتى. ھازىر ئەمدى بۇ ماددىدىن ئىبارەت بولغان بۇ ئېلېمېنت مانا يۈز نەچچە خىلدىنچۇ ئېشىپ كەتتى. مانا مۇشۇ نەرسىنى ھازىر مانا ئىلىم-پەننىڭكى ئۆزى بۇ يەردە كەشىپچۇ چىقىۋاتىدۇ. كەشىپ بۇنى ئوتتۇرىغىچۇ قويۇۋاتىدۇ. ئوتتۇرىغا قويدى. شۇنىڭدەك مانا ئاسمان ئۇچقۇچىلىرى بار. مانا ئالەم ئۇچۇپ ماڭىدىغان. مانا بۇ ئايغا چىقتۇق دەيدۇ. ھازىر، مانا ھازىر مارسقا بارىمىز دەۋاتىدۇ، ھەم چىقتۇق دەيدۇ، مۇشۇ يەرگە يۆتكىلىمىز دەۋاتىدۇ، ساياھەت قىلىمىز دەۋاتىدۇ، ئۇ دەۋاتىدۇ، بۇ دەۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى ما كۆزىمىز كۆرەلمەيدىغان، مانا ئاشۇ نەچچە مىليون كىلومېتىر يىراقتىكى نەرسىنى يېقىنلاشتۇرىدىغان تېلېسكوپتەك مۇشۇنداق بىر نەرسە ئىجاد قىلىش ئارقىلىق، مانا ئاسمان جىسىملىرىنىڭكى مانا قانداق ئىكەنلىكىنى، مانا قانچىلىك چوڭ ئىكەنلىكىنى، ئۇنىڭكى نۇرىنىڭكى، شەكلىنىڭكى، ئۇنىڭ ئىچىدە قانداق بار ئىكەنلىكىنى، مانا بۇ پەرزىي ئارقىلىق بۇنىچۇ ئىسپاتلاپ دەپچۇ قىلىۋاتىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا بۇنداق بىر ئىلىم-پەندە كەشىپ قىلىدىغان ھېچقانداق بىر ئالەت ئۈسكۈنە ۋە ئۇنى كەشىپ قىلىپ بىلىدىغان بىر خىل ھېچقانداق بىر ۋاسىتىچۇ يوقتى. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھازىر ئوتتۇرىغا قويۇپ، بىز كەشىپ قىلدۇق، مانا بىز ھازىر بۇنى تېپىپ چىقتۇق دەۋاتقان ئاش ھەقىقەتنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا چۈشكەن قۇرئانى كەرىمدە، يەنى ئىلاھىي سۆزنىڭ ئۆزىدىچۇ بار. مانا بۇ، مانا ھازىرقى 1400 يىلنىڭ ئالدىدا بولغان، 1400 يىلنىڭ ئالدىدا ھازىر بولغان بىر گەپنى بىر نورمال بىر ئىنسان ئۇنى ھەرگىز پەرەز قىلىپ مانداقچۇ دېيەلمەيدۇ. ئەمما قۇرئانى كەرىمدىچۇ بار. مانا دېمەك، مۇشۇ قۇرئانى كەرىمدە بولغان مۇشۇ ھەقىقەت ھازىرقى ئاتىلىۋاتقان ئىلمىي پەننىڭكى، يەنى ھەقىقىتى، ھازىر كەشپىيات، ھازىر تەرەققىي قىلىپ ئانداق قىلدۇق، مانداق قىلدۇق دەۋاتقانلىقنىڭ ئۆزى، مانا قۇرئانى كەرىمدە 1400 يىل ئالدىچۇ دەپ بولغان بىر گەپ. دەپ بولغان بىر گەپ بولغاندىن كېيىن، ھازىر ئۇققاندىن كېيىن بۇ يەردە ھەيران قېلىپ، ۋوي، ئانداق دېسەك شۇ بولمايدۇ. ئەمما بۇ سۆز، قۇرئاننىڭكى ئىبارەت بولغان بۇ سۆز، بۇ ئىنساننىڭكى سۆزىچۇ ئەمەس ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلىپ تۇرىدۇ، بىلىنىپچۇ تۇرىدۇ. بىز ئەمدى مانا مۇشۇ توغرىدا، مانا بۇ ناھايىتى بىر جىق مەزمۇننى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇنداق بولسىمۇ بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان بىر قانچە مانا نۇقتىنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ۋە ئۇنىڭدىن كېيىن ئىنشائاللا، ئاللا مۇۋەپپەق قىلسا، يەنە كېيىنكى دەرسىمىزنىڭ ئۆزىدە كۈچىمىز يەتكەن قەدەر مۇشۇ مەزمۇندا توختىلىشقا ھەرىكەتچۇ قىلىمىز. ئەمدى بۇ توغرىدا ئاللا تائالا نېمە دەيدۇ؟ سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم، من أنفسهم حتى يتبين لهم أنه الحق. أولم يكف بربك على كل شيء شهيد دېگەن، مانا ئاللا تائالا سۈرە فۇسسىلەتنىڭكى مانا 53-ئايىتىدە، مۇشۇ ئايەتتە ئاللاچۇ شۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ؟ بىز كاپىرلارغا ئەتراپلاردا ۋە ئىنسانلارنىڭكى ئۆزىدە، مانا ئىنسانلارنىڭكى ئۆز ۋۇجۇدىدا ۋە ئىنساندىن باشقا ئەتراپىدا بولغان مانا مۇشۇ بىر مۇنچە ئايەتلەرچۇ بار. ئاللانىڭكى بىر بار ئىكەنلىككە، ئاللانىڭكى ئىلمىسىنىڭكى نەقەدەر كاتتا، بۈيۈك ئىكەنلىككە، ئاللا تائالانىڭكى قۇدرىتى، ئاللانىڭكى كۈچىنىڭكى مانا قانداق ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان دەلىل پاكىتلارچۇ بار. بىز بۇنى نېمە دەيدۇ پەيغەمبەر ئاللا تائالا؟ بىز بۇنى بۇ كاپىرلارغا، مانا بۇ ئاللاغا ئىنكار قىلىدىغان، دىنىغا ئىنكار قىلىدىغان، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئىنكار قىلىدىغان، مانا مۇشۇ كىشىلەرگە بىز بۇنىچۇ كۆرسىتىمىز دەيدۇ. مانا بۇ يەردە بۇ ئەرەبچە تىل ھەممىمىز، يەنى، ئىنشائاللا بىلىمىز. سنريهم. بۇ يەردە سنرى دېگەن، مانا نۇرى دەيدۇ ئەمدى. رائا، يەرئا بولغان بولسا ئۇ چاغدا كۆردى. ئۇ چاغدا بىر مەپئۇل تاجاۋۇل كۆردى بولىدۇ. ئەرا يۇرى بولغان بولسا ئۇ چاغدا مۇزائەپ. مانا بۇ ھېلىقى، بۇ ئەرا يۇرى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۇلاسىي مەزىد بولغان بولىدۇ. سۇلاسىي مەزىد بولغاندىن كېيىن، يەنى ئەرا دېگەن گەپنىڭ ئۆزى كۆرسەتتى. يۇرى كۆرسىتىدۇ. نۇرىھىم دېگەن كۆرسىتىمىز. يەنى قاچانلىققا؟ بۇ مۇزارى بولغاندىن كېيىن بۇنىڭدىكى كۆرسىتىمىز. يەنى سېنىڭ دەۋرىڭدە ئەمەس دەيدۇ مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. سېنىڭكى دەۋرىڭدە ئەمەس. بۇنىڭدىكى كېلەچەك زاماندا مانا ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى، ئاللانىڭ قۇدرىتىنىڭكى مانا نەقەدەر ئىكەنلىكىنى، ئىسلام دىنىنىڭكى قانداق دىن ئىكەنلىكىنى، قۇرئانى كەرىم قانداق بىر كىتاب ئىكەنلىكىنى ئۇقتۇرىدىغان دەلىل پاكىتلارنى بۇنىڭدىكى بۇ كاپىرلارغا ئىنكار قىلغان شۇ كىشىلەرگە كۆرسىتىمىز دەيدۇ. بۇ مۇزارى. مۇزارىنىڭ ئۆزى كەلگۈسىنى بىلدۈرىدۇ. ھازىرقى ۋاقىتچۇ ئەمەس. بۇ كەلگۈسىنى بىلدۈرىمىز دېگەندىكى قاچان بىلدۈردى؟ مانا 100 يىلنىڭكى ئالدىدا يا 200 يىلنىڭكى ئالدىدىكى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ ئادەملەر بۇ قۇرئاندا دېيىلىۋاتقان بۇ نەرسىنىڭكى ھەقىقەتى تۆۋەندە دېيىلىدۇ، بۇنىچۇ بىلمەيتتى. مانا بۇ مۆجىزىنىڭكى ئۆزى، بۇ ئىلمىي پاكىتنىڭكى ئۆزى، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مەلۇم ئىنسانلارنىڭ قولىدا بۇنىچۇ ئاشكارا قىلدى. مانا ئاشكارا قىلدى. مانا بىز بۇلارغا، مانا بۇ ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنى، ئىسلام دىنىنىڭكى ھەق ئىكەنلىكىنى، قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىنى، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي ئاللانىڭ پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ قويغان دەلىل ئىككى. قۇرئانى كەرىم ما ئايەتكە دېگەن ئاساسەن، بىرسى بىزنىڭكى ۋۇجۇدىمىزدىكى دەلىل. مانا ھەممىمىز ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىنى بىر ئويلاپ باقساق بولىدۇ. ئالدىرىماي تۇرۇپ، ئالدىرىماي تۇرۇپ، بەدەنلىرىمىزنى تۇتۇپ، مۇشۇ يەردە تەكشۈرۈپ، مۇشۇنداق بىر قىلىپ بېقىپ ئۆزىمىزنى بىلىشىمىز كېرەك. ئۆزىمىزنى ئۇقۇشىمىز كېرەك. مۇشۇ يەردە بولغان ئىنساننىڭكى ۋۇجۇدى، ئىنساننىڭكى مۇشۇ بەدەن قۇرۇلۇشى، مۇشۇ ئىلىم، مانا مۇشۇ ئاناتومىيە ئىلمىنى ئوقۇغان كىشىلەرنىڭكى ئۆزى بۇنى بىلىدۇ. بۇ ئەزانىڭكى شۇنداق ناھايىتى مۇستەھكەم، ئىنچىكە، ئاجايىپ پۇختىچۇ ياسالغانلىقى. بۇنىڭكى ھەرىكىتى بىر-بىرىگە شۇنداق ماسلىشىشچان. بۇنىڭكى ئىچىدىكى بۇ گەپ تۈگەتكىلى بولمايدۇ ئەمدى. ئادەتتە بىر ئادەمنىڭكى كۆز، ئۇنىڭدىن باشقا قۇلاق. ھازىر مانا ئىلىم-پەن تەرەققىي قىلىپ، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مەسىلەن، بەدەننىڭ ھەممىسىنى نېمە قىلسا، مەسىلەن، تېبابەت دوختۇرنىڭ ئۆزىدىمۇ، ما كۆز ئاغرىپتۇ، يا دېسە بىراق دەيدۇ. ھازىر ھەر بىر ئەزانىڭكى ئۈستىدە بىر خىل فاكۇلتېت، بىر خىل دوختۇرخانا ۋۇجۇدقا كەلدى. كۆز دوختۇرخانىسى، قۇلاق دوختۇرخانىسى، ئاشقازان دوختۇرخانىسى، ئۆپكە دوختۇرخانىسى. مانا بۆرەك دوختۇرخانىسى. مانا دېگەنلىدەك مۇشۇنداق رېماتىزم دېگەنلىدەك مۇشۇنداق كېسەل بۆلۈملەرنىڭكى ئۆزى ئوتتۇرىغا چىقتى. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئاللا تائالانىڭكى ئىنساننىڭكى بەدىنىدىكى بولغان مۆجىزىنىڭ ئۆزى ئادەم ھەيرانچۇ قالىدۇ. شۇڭا بىر ئىنسان بۇنى شۇ بىلىپ بولالماي، ھەر بىر ئەزانىڭكى ئۈستىدە نەچچە مىڭ ئەزا ئادەملەر، مەن ھەر يەردە دۇنيانىڭكى ھەممە يېرىدە، مانا قانداق قىلىدۇ، تېبابەت ئىلمىدە، تىپ، مانا ئىلمىنىڭكى ئۆزىدە فاكۇلتېتلاردا نەچچە يۈز مىڭ ئوقۇغۇچىلار بۇنى كۈندە كۈن ئوقۇۋاتىدۇ. كۈندە كۈندە ئوقۇپ، مانا مۇشۇ تۈردە كىمنىكى ئىلمىسى ئەڭ يۇقىرى بولۇپ، يېڭىدىن بىر نەرسە ئوقۇپ چىققان بولسا، بۇنى مۇكاپاتلاۋاتىدۇ. بىر ئەزانى، مەسىلەن، كۆز، ئاغزى، بۇرۇن، قۇلاق، مانا ئۇنىڭدىن باشقا ئىچكى ئەزالار دەيدۇ. مانا مۇشۇنى تەتقىق قىلىپ، ئاشۇ نەچچە يۈز مىڭ ئادەم ئاشۇنى ئوقۇيدۇ، تەتقىق قىلىپ، شۇنى ئالاھىدە تەخەسسۇس كەسىپچە قىلىشىپ كەتتى. مانا مۇشۇنى، مۇشۇ يەردە بولغان، مانا مۇشۇنىڭغا قاراپ زادى كىم قىلدى بۇنى؟ كىم مۇشۇنداق ھەرىكەت قىلدۇرۇپ بارىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە توختالساق، مانا بۇنىڭكى ئۈستىدە ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە بىر قانچە نېمە بار؟ تۈمەن مىڭ دەلىللەرچۇ بار. يەنە بىر بار، يەنە بىر دەلىل بار. ئۇ دەلىل قاۋۇ؟ ئىنساننىڭكى ۋۇجۇدىنىڭكى سىرتىدا بولغان، يەنى ئەتراپىدا بولغان، يەنى تەبىئەت دۇنياسى، ئاسمان جىسىملىرى ۋە ئۇنىڭدىن باشقا دېڭىز، قۇرۇقلۇق، مۇشۇ مانا، ھايۋاناتلار، ھاشاراتلار ۋە ئۆمىلەپ ۋە پۇتلۇق ماڭىدىغان گۆشخور ۋە گۆشسىز، مانا ئوتخور ھايۋانلارنىڭكى ئۆزىگە قاراپ باققىلى، ھەممىسى نېمە بولىدۇ؟ ئىنساننىڭكى ئەتراپىدىكى، يەنى تەبىئەت بولىدۇ. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىدە ئاللانىڭكى بار بىر ئىكەنلىكىنى، جەزمەن ئۇ زاتنىڭكى كۈچى يېتىدىغانلىقىنى، مانا ئۇ زاتنىڭكى مانا ئەۋەتكەن پەيغەمبەرنىڭ رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكىنى، ئىسلام دىن بۇ رەسمىي ھەق دىن ئىكەنلىكىنى، قۇرئانى كەرىم مانا ھەق ئاللانىڭ سۆزى ئىكەنلىكىنى بىلدۈرۈپ تۇرغان نېمىلەر بار؟ دەلىللەر بار. مانا قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان مۇشۇ ھەقىقەتتىن باشقا قايسى دىندا مۇشۇنداق گەپنى قىلىدۇ؟ بىز ئەمدى دۇنيادىكى نېمىمىزدە ھەممە يەردە ياشاپ، ھازىر دۇنيا ئومۇميۈزلۈك ھازىر ناھايىتى كىچىكلەپ، مانا ئا دۇنيانىڭكى ئا يەردىكى بىر دۆلەت ھازىر يېنىمىزدىكى بىر مەھەللىدەك بولۇپ قالدى. شۇنىڭدەك مانا ھەممە يەرنى مۇشۇنداق ھالەتكە بولۇپ كەتتۇق. مانا ھېچكىم بىر ئادەم قوپۇپ بۇنى مېنىڭچۇ دېيەلمەيدۇ. بۇنىچۇ ھېچكىمچۇ مېنىڭچۇ دېيەلمەيدۇ. مانا مۇشۇنداق تۇرغۇن، مانا ئاللا تائالا مانا نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ يۈز مىڭلىغان مۇشۇنداق نېمىلەر بار، دەلىللەر بار. مېنىڭكى رەسمىي ئىلاھ ئىكەنلىكىمنى بىلدۈرىدىغان مۇشۇنداق سۆزلەرچۇ بار. مانا بۇ، بىز بۇنى ئىنسانلارغا كۆرسىتىمىز دەپتى. مانا ھازىر نېمە قىلدى؟ 2 ئەسىردىن ياكى 3 ئەسىردىن ياكى ئىنسانلار شۇ تەتقىق قىلىپ ئىجاد قىلدۇق دەپ دەۋېرىپ، ئەسلى بۇنىڭكى ئۆزىنى ئەسلى مۇسۇلمانلار قىلىش كېرەكتى. مۇسۇلمانلارنىڭكى ئۆزى مەلۇم بىرەر بىر سەۋەب ياكى ھەر خىل سەۋەبلەرنىڭكى سەۋەبىدىن مانا ئىنسانلار بۇ تەرەپتە كەينىدە قېلىپ قالدى. بۇنىڭكى ئاللانىڭكى بۇ ئايەتتىكى بۇ ھۆكمىنى مۇسۇلمان ئەمەس، غەيرىنىڭكى قولىدا شۇ ئاشكارا قىلدى. ئەگەر مۇسۇلمانلارنىڭ قولىدا مۇشۇنداق بىر ھەقىقەت ئاشكارا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلمايتتى، ئۇلار دۇنيا كاپىرلار ئېتىراپ قىلمايتتى. ھاياقا ئۆزۈڭ دېۋالغان نېمىسى دەيتتى. ئەمما ئۇلار قۇرئاننى ياكى قۇرئاننىڭكى مەنىسىنىڭ ئۆزىنى ھېچقەيەردە ئوقۇپ باقمىغان ئىنسانلار ئۆزى شۇنداق نەچچە يىل، نەچچە يىل شۇنداق تەتقىق قىلىپ، كەشىپ قىلدۇق دەپ ئوقۇپ يۈرۈپ، ئۇنىڭدىكى بىر نەرسە ئوتتۇرىغا قويۇپ ئۆزىچۇ دېۋاتىدۇ. ئۇنىڭدىكى قۇرئانى كەرىمنى ئاڭلاپ ياقىپ قالسا ياكى مۇشۇ توغرىلىق ئالىملىرىمىزگە ئۇچرىشىپ قالسا، بۇ ھەيران قېلىۋاتىدۇ. شۇ ئارقىلىق ھەقىقىي ئىلىم-پەن ئىگىلىرى بولغان، مانا ساپ نىيەتلىك مۇشۇنداق ئىنسانلار بولۇپ قالسا، بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئىمانچۇ ئېيتىۋاتىدۇ. مۇسۇلمان بولۇۋاتىدۇ. بۇ نېمە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا مۇشۇنداق كۆرسىتىمەن دەپتى، ئەمەلىيەتتە مۇشۇنداقچۇ كۆرسىتىۋاتىدۇ. بۇ كۆرسىتىش قانداق، قانچىلىك بولىدۇ؟ حتى يتبين لهم أنه الحق. مانا بۇ كۆرسىتىشىمىز شۇنىڭغىچە بولىدۇكى، ئۇلار ئۈچۈن جەزمەن بۇ قۇرئانى كەرىم ھەقكەن. راست ئاللانىڭ سۆزى ئىكەن، مۇھەممەدنىڭ سۆزى ئەمەسكەن، بۇ ئىلاھىي سۆزكەن، ئىلاھىي ۋەھىيكەن دېگەن ئادەمگە ئاشكارا بولغان قەدەر. ھازىر ئاشكارا بولدى. ھەممە ئادەم قۇرئانى كەرىمنى زادى ئاللانىڭ سۆزى، بۇ مۇھەممەدنىڭ سۆزى ئەمەس، يەنى ئىنساننىڭ سۆزى ئەمەس دېگەنلىككە ھەممە ئادەم ئاساسىي جەھەتتە نېمە قىلدى؟ بۇنىڭغا ئىشەندى. ئىشىنىپ بولدى. ئەمما بەزىلەرلىرى ئىشىنىپ ئەمدى رەسمىي ئىمان ئېيتمىدى ئەمدى. بۇنى ئۇقىدۇ. بۇنى ئۇقۇپ بولدى. ئاشكارا دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ يەردە ئىشىنىڭ، ئىشىنمەڭ، ھەممە ئادەم بۇنى ئۇقۇپ بولدى، بىلىپ بولدى، ئاشكارا چىقىپ بولدى. مانا ئاشكارا بولغانغا قەدەر بىز مۇشۇنى نېمە قىلىمىز دەيدۇ، كۆرسىتىپ تۇرىمىز دەيدۇ. بىزنىڭكى دەۋرىمىزدە ھازىر مانا قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان ھەقىقەتنىڭكى راست ھەقىقەت ئىكەنلىكى، مانا ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ئىكەنلىكى، بىر ئىنساننىڭ سۆزى ئەمەس ئىكەنلىكى ھازىرقى مۇشۇ ياشاۋاتقان دەۋرىمىزدە بەزى ئىلىم-پەنلەرنىڭكى ۋۇجۇدقا چىقىشى بىلەن بىز بۇنى نېمە قىلدۇق؟ بىلدۇق. يەنى بۇنىڭدىكى قانداق نەرسە چىقىدۇ؟ قۇرئانى كەرىمدىكى ئوتتۇرىغا قويغان بۇ ھەقىقەت قىيامەتكىچە داۋاملىشىدىغان، قىيامەتكىچە داۋاملىشىپ، قىيامەتكىچە ھەر قانداق جەمئىيەت، ھەر قانداق زاماننىڭكى ئۈستىدە ھەر تەرەپتىن يۇقىرى سەۋىيەدە ئۈستۈن تۇرىدىغان نېمە ئۇ؟ كىتاب. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ دەۋرىمىزدىكى كېيىن قانداق بىر ئىلىم-پەن، قانداق بىر نەرسە كەشىپ قىلىنىدۇ؟ مانا بۇ نەرسىنىڭ ئۆزى بىز ھازىر مۇشۇنچىلىك بىلدۇق. بىزنىڭكى ياشاۋاتقان دەۋرىمىزنىڭ ئۆزى. مانا مۇشۇ، بىزنىڭ، چۈنكى بىزنىڭكى ئىنسانلارنىڭكى بىلىش دائىرىسى پەقەت بەش سەزگۈ ئەزانىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بولىدۇ. ئەمما بۇنىڭكى سىرتىدا بولغان كەلگۈسىدىكى نەرسە بىلەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز دەيمىزكى، بۇ قۇرئانى كەرىم ھازىر مۇشۇ يەردە ئوتتۇرىغا قويغان نەرسىنىڭ ئۆزى ھازىر مانا بوپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئىلىم-پەن مۇشۇنداق تەرەققىي قىلىپ كەتتى دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولا دېسەكچۇ بولمايدۇ. يەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە يەنە قۇرئانى كەرىم قانچە ئايەت؟ 6200، يەنى 6200 نەچچە نېمە ئايەت؟ 30 پارە قۇرئان، 114 سۈرە. بۇ ئوتتۇرىغا قويۇۋاتقان ھازىرقى بۇ ھەقىقەت، مانا قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى بىر قانچە ئايەت. شۇ ئالتە مىڭ نەچچە يۈز ئايەتتىن ئىبارەت يەنە جىق ئايەتلەر بار. بۇنىڭدىن كېيىن جەمئىيەت تەرەققىي قىلدى دەپ بىزدىكى ۋەھمىي نېمىمىز بار، مۇنداق قىلىپ كەتسۇن. شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئاللانىڭكى ما گېپىچۇ كۈچكە ئىگە. يەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە شۇنداق بىر نەرسە كەشىپ قىلدى. ھوي، مانداق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمدە ئاللىماقاچان ئۇ گەپنى شۇ دەپ بولغان. بىز ئەمدى ما دەۋر تۇرغاندىن كېيىن كەلگۈسىدە نېمە ئىش بولىدۇ، ئۇنى مەسىلەن پەرەز قىلىپ، بەزى ئادەملەر مۇنداق، مۇنداق دېگەن بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئۇنى چۈ بىلىپ بولالمايدۇ. شۇ ۋاقىتتىكى ئىنسانلار ئاندىن كېيىن مانا ھە دەيدىغان ھالەت بولۇپ، بىزدىكى ھازىر دەۋاتقان ما ئىلمىي پەننىڭكى ئوتتۇرىغا قويغان نەرسە كونىراپ قېلىشى مۇمكىن. كونىراپ قېلىشى مۇمكىن. ئۇنىڭدىن باشقا يەنە يېڭىدىن بىر نەرسە كەشىپ قىلىپ، ۋاي، مەن ئانداق قىلىۋاتتۇق، ۋاي، پالانى ئالىم مۇنداق قىپتىكەن، پۇكۇن دوكتور، پاراپېسسور مۇنداق قىپتىكەن دەپ ئوتتۇرىغا قويۇپ، ھە دەپ نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم بىر قارىسا، ئۇ تۇرغان، جەزمەن بار. ئۇ ئىنسانلارنىڭكى ئىلمىي ۋە باشقا نەرسىنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ كېتىپ، قۇرئانى كەرىمنىڭكى ئوتتۇرىغا قويغان نەرسىنىڭكى ئۆزى كەينىدە قېلىپ قالىدىغان، تۆۋەن كېلىپ قالىدىغان ئۇنداق بىر كىتابچۇ ئەمەس. قىيامەتكىچە بۇ ئىنسانلار قانچىلىك تەرەققىي قىلىپ كەتسۇن، قانچىلىك نەرسە بىلىپ كەتسۇن، مەيلى ھازىر ئاسمانغا چىقىمىز دەيدۇ، باشقا پلانېتقا يۆتكىلىپ كېتىمىز دەيدۇ. راست شۇنداق بولامدۇ؟ ھازىر مانا ئادەملەرنىڭكى مېڭىش، مېنىڭكى مانا 50، 60، بەس 100 يىلنىڭكى ئالدىدىكى مېڭىش نېمىسى نېمە بىلەن ماڭىتى ئىنسانلار؟ مەسىلەن، تەرەققىي قىلدى دېگەن يەرنىڭكى ئۆزىدە. بۇلارنىڭكى ئەڭ يېڭىدا كەشىپ قىلغان نەرسە، مەسىلەن، پار نېمىسى دېسەك، مەسىلەن، پويىز بولدى. ئۇنىڭدىن كېيىن ماشىنا بولدى. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كېمىلەر، قۇرۇقتا ماڭىدىغان مۇشۇ نەرسە كەشىپ قىلدى. ئۇنىڭ ئالدىدا نېمىدە ماڭدى ئىنسانلار؟ بۇ ئىنسانلار ئۇلاغ قارى بىلەن ھايۋاننىڭ ئۈستىگە مىنىپ، ئاندىن كېيىن بىر يەرگە بارسا، شۇنىڭ بىلەن شۇ ماڭاتتى. تۆگىگە مىنەتتى، ئېشەككە مىنەتتى، مانا ئاتقا مىنەتتى. ئۇ ئادەملەرنىڭ ئۆزى مانا كالىغا مىنەتتى، كالىنى ھارۋىغا قوشۇپ ماڭاتتى. سەپەرنى شۇنداق قىلاتتى. ئۇنىڭدىن كېيىن نېمە كەشىپ قىلىندى؟ ئۇنىڭدىن كېيىن پويىز، ئۇنىڭدىن كېيىن ماشىنا، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ يۇقىرى دەرىجىگە كەشىپ قىلىنىپ، مانا 1903-يىل ئەتراپىدا ئايروپىلان كەشىپ قىلىندى. ئايروپىلان كەشىپ قىلىپ، بۇ ئادەملەر سەپەرنىڭكى ئۆزىنى يولدا ماڭماي، ئاسماندا ئۇچىدىغان بولدى. ئۇچىدا مېڭىپ، مانا سائىتىگە نەچچە يۈز كىلومېتىر، بىرەر مىڭ كىلومېتىر جىق يەردە ماڭىدىغان بولدى. تۇنجى قېتىم نەچچە يۈز چۈشۈپ، نەچچە ئۆلۈپ. ئۇنىڭدىن كېيىن يەنە تەرەققىي قىلىپ، ھازىر قايسى تەرەققىي باردى؟ مانا سائىتىگە مانچە مىڭ كىلومېتىر، مۇشۇنداق تېز سۈرئەتتە. مانا ناھايىتى ئاشۇ ھازىر مانا مۇشۇ ھەربىي ئەسلىھە، ھەربىي مۇشۇ سانائەت جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن بىر دەۋر دەپ ھېسابلىنىدۇ. مانا بۇ نېمىنى، بۇنىڭكى، مەسىلەن، ئايروپىلان، ئۇرۇش ئايروپىلانلىرى ۋە ئۇنىڭدىن باشقا راكېتا ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۇرۇش ئەسلىھەلىرىنىڭكى ئۆزىنى ئەڭ تېز سۈرئەتنىڭ ئۆزىدە كۆز يۇمۇپ بارغۇچىلىك ئارىلىقتا سېكۇنتىغا نەچچە يۈز مىڭ كىلومېتىر، يەنى نەچچە مىڭ ئون، نەچچە يۈز مىڭ كىلومېتىر ماڭىدىغان شۇنداق بىر ھالەتنى كەشىپ قىلىۋاتىدۇ. شۇنى قىلدۇق دەۋاتىدۇ. ھازىر شۇنداق قىلىپ، مانا بىز ئاياغ ماڭدۇق، ماياغ ماڭدۇقچۇ دەۋاتىدۇ. دېگەندىن كېيىن ھازىر مانا، ھازىرقى دەۋرىمىز مۇشۇ دەۋرگە كەلدى. دەۋرگە كېلىپ ھازىر ئاسمانغا ئۇچتى. نەچچە سائەتتە مانا ئايغا چىقتۇق دېدى، مارسقا كېتىپ بارىمىز دەيدۇ، ئۇ يەرگە باردۇق، بۇ يەرگە باردۇق دەيدۇ. مانا ئاسماننىڭكى ئۆزىدە بىر يەر مانا بەكىتىپ، شۇ يەردە مانا ئىستاتسىيون دەيدىغان ئاشۇنداق بىر زال، يەنى بىر ماكاننىڭ ئۆزىنى ئاشۇ يەردىچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. يەنى سۈنئىي ھەمراھ قىلىش ئارقىلىق بۇ يەر مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇنىڭكى مېڭىشى مانا سائىتىگە نەچچە يۈز مىڭ، نەچچە مىڭ كىلومېتىر ئاشۇنداق مۇساپىنىچۇ بېسىۋاتىدۇ. بۇنىڭدىكى قانداق بولىدۇ؟ بۇنىڭدىكى قانداق بولىدۇ؟ بۇنىڭدىكى مۇشۇنداق تەرەققىي قىلىۋەرسە، بۇ ھازىر مانا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە مېتىر، ھەتتا مېتىرنىمۇ ئۇقمايدىغان، ئۇنىڭدىكى مېتىر، كىلومېتىر، مىل، مۇشۇنداق پەرسەخ دەيدىغان مۇشۇنداق ئاتالغۇ بىلەن يىراقلىق، يېقىنلىقنى ئۆلچىمى شۇنداق قىلىتتى. ھازىر ئىنسانلارنىڭكى بۇ كىلومېتىر، مېتىر دېگەن نەرسىنىڭكى ئۆزى بۇ قېپ قېلىپ، ھازىر نېمە بىلەن ئۆلچەۋاتىدۇ؟ بىر نەرسىنىڭ يىراق يېقىنلىقىنى نۇر، نۇر يىل، يەنى نۇر مېتىر، نۇر بىلەنچۇ نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ بۇنى ھېسابلاۋاتىدۇ. مەسىلەن، يۇلتۇز بىلەن مۇشۇ يەر شارىنىڭكى ئارىلىقىدىكى بولغان مۇشۇ يىراق يېقىنلىقنىڭكى ئۆزىنى قانچە بىلەن نېمە بولىدۇ؟ نۇر يىل. ما پلانېت بىلەن ئا پلانېتنىڭ ئارىلىقىنىڭكى ئۆزىنى مانچە يۈز مىليون نۇر يىل دەۋاتىدۇ. بۇ نۇر تېزلىكىدە شۇنداق ھەرىكەت قىلىدۇ دەمدى. نۇر تېزلىكى دېگەن سېكۇنتىغا 300 نەچچە يۈز مىڭ كىلومېتىر ئاشۇنداق ماڭىدىغان گەپ. مەسىلەن، يەر شارى بىلەن قۇياشنىڭكى ئارىلىقى 150 مىڭ كىلومېتىر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇياشتىكى نۇر يەر شارىنىڭكى ئۆزىگە 8 سېكۇنت، 8 مىنۇت، نەچچە سېكۇنت ئەتراپىدا بۇ يەرگىچە يېتىپ كېلىدۇ. يەنى دېمەك، 1 مىنۇتتا نۇر نەچچە مىليون كىلومېتىرچە ماڭىدۇ. يەنى دېمەك، ھازىر مانا ئاسترونومىيە ئالىملىرى يۇلتۇزنىڭكى يېقىن يىراقلىق ۋە ئۇنىڭكى بولغان ھەرىكەتلىك تېز سۈرئەتنى ھازىر نۇر دەيدىغان بىر ئۆلچەمنى قويۇش ئارقىلىق بۇنداقچۇ ھېسابلاۋاتىدۇ. بۇنىڭكى بىزنىڭ دەۋرىمىزدە مۇشۇ ئىش بولۇۋاتىدۇ. بىز بۇنى شۇ كۆرۈپ ھەيران قېلىپ، ما نۇر يىل دېگەن ما ساننى ئەقلىمىز ئالالمايدىغان، ئەقلىمىزدىن سىرت، ما بىزدىكى ھېسسىياتىمىز سىرت بىر ساننى دەۋاتىدۇ ھازىر. بۇنى ھەيران قىلىۋاتىدۇ. بەزى ئادەم چۈشەنمەيدۇ بۇ نېمىنى. يەنى شۇ ئىلىمنىڭكى كەسپى بولغان ئادەم بۇنىچۇ چۈشىنىدۇ. بۇنىدىكى نېمە بولىدۇ؟ ئاللاھۇ ئەلەم. يەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە مۇشۇنداق قۇرئانى كەرىمنىڭكى يەنە ئوخشىمىغان يەردىكى ئايەتلىرىنىڭكى يەنە مۆجىزىسى، ئىلمىي ئىسپاتى يەنە چىقىدۇ. يەنە ئۇ چاغدا قېپ قېلىپ، مانا مانا ئوتتۇرىغا قويدۇق، قۇرئانى كەرىمدە يوقكەن دېمەيدۇ. بۇنىچۇ ئاللىماقچانى شۇ دېمەيدۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن بەيتۇل مۇقەددەس 1000 كىلومېتىر ئەتراپىدا يىراق يېقىنلىق. ئۇنىڭدىن كېيىن بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىدىن ئاللا تائالا مانا مىراجغا چىقتى. يەنى يۇقىرى قاتتىكى ئاسمان، يەنى ئاللانىڭ دەرگاھىغا چىقتى. شۇ بېرىپ كېلىشلىك ئارىلىقتا مانا رىۋايەتكە ئاساسەن، بىر ئادەم يوتقاندىن قوپۇپ كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا يوتقان نېمە قىلمايتتى، سوۋۇمايتتى، شۇ ئارىلىقتا بولغان گەپ. مانا ئائىشەمنىڭ رىۋايەت قىلغان ئاساسەن شۇ شۇنچىلىك ۋاقتى بولغان. شۇنچىلىك ۋاقتى بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى كاپىرلار بۇنىڭغا بۇ ئىشەنمىگەن. ئىشەنمەي ئاپىرىپ، بۇ قانداق گەپ؟ مۇھەممەد مۇشۇ يەردە تۇرسا، بەيتۇل مۇقەددەس دېگەن بىز بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى تۆگە بىلەن باردى يا، بارغاندىن كېيىن بىر ئىككى ئاي كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ كېچە ئاخشام بۇ مۇھەممەد ما يەردە تۇردى. ئەمدى ئەتىسى قوپۇپ تېخى مەن يەرگە، مەن بەيتۇل مۇقەددەسكە باردىم. ئۇ يەردىن مەن ئاللا مېنى دەرگاھىغا يەتتە قات ئاسماننىڭ ئۈستىگە مېنى ئەچىقتى دەيدۇ يا، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بىز بېرىپ كېلىشكە ئۈچ-تۆت ئاي كېتىپ قالسا، بۇ نېمە دېگەن گەپ؟ دەپ جىق ئادەملەر نېمە قىلمىغان، كاپىرلار بۇ يەردە ئىشەنمىگەن. بۇنىڭ نېمە قىلمىدى؟ ئىشەنمىدى. ئىشەنمەي، ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ئەھۋالىغا بىرىنچى بولۇپ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە دېگەن؟ ئىشەنگەن. مۇشۇ گەپنى ئاڭلاپلا مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن بولسا راست دېگەن، شۇنىڭ بىلەن بۇ زاتنىڭكى ئۆزىنى سىددىق دەپچۇ نام ئالغان. يەنى دېمەك، مانا مۇشۇ دەرىجىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ يۇقىرى قات ئاسمانغا چىقىشقا، مەن چىقىپ نە دوزاخنى كۆردى، جەننەتنى كۆردى، مانا پەيغەمبەرلەر بىلەن كۆرۈشتى، ئۇ نەچچە قاتار ياندى، 50 ۋاق ناماز مانا نېمە قىلدى، 50 ۋاق نامازنى پەرز قىلدى، نەچچە قاتار بېرىپ بەش ۋاقىت چۈشىدى دېگەندە جىق ئىشلار بولۇپ كەتتى. شۇ جىق ئىشلارنىڭكى بولۇش جەريانىدا بەك بولسا 5-6 مىنۇت ياكى 10 نەچچە مىنۇتتەك ۋاقىتچۇ بولدى. مانا بۇ. ئەمدى ئىنسانلار ھازىر تەرەققىي قىلىپ، ھازىر شۇ دەرىجىگە يەتتىكى، يەر شارىنىڭ ھېچقانداق بىر يېرى قالمىدى دېدى ئەمدى. ئىنساننىڭ ۋۇجۇدىدا ھېچقانداق بىر نەرسە قالمىدى دېدى. بۇلار ھازىر بۇلار ھازىر مانا ئىزدىنىش ئارقىلىق ھەممە نەرسىنى، ھايۋاناتلار دۇنياسى دەيلى، ئۆسۈملۈك ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق زىرائەت دەيلى، ئىنساننىڭ بەدەن قۇرۇلۇشى دەيلى، زادى ھەممىنى بىلىپ بولدۇق دەپ، ھازىر نېمىگە تەرەققىي قىلىۋاتىدۇ بۇلار؟ ھە دەپ تاپقان پۇلنىڭكى ئاساس جىقلىقىنى خامچوت ھېسابىدا مانا ئاسمانغا، پىلانېتقا، ئاسترونومىيە تەۋەسىگە مانا مۇشۇ يەرگە نېمە قىلىۋاتىدۇ؟ بۇلار ئىشلىتىۋاتىدۇ. ئاشۇ يەرگە چىقىپ، ئاشۇ يەردە بىر بىلىمىز نېمە بار؟ ئاشۇ يەردە بىر ياشايدىغان يەر بولۇپ قالسا، مۇشۇ پىلانېتتا، مۇشۇ يەر شارىدىن باشقا سۇ، ھاۋادەك، ھاۋا كىلىمات ماس كېلىدىغان مۇنداق بىر يەر بولۇپ قالسا، ئۇ چاغ بىكار يەركەن ئۇ. مانا بۇ يەر شارىدىن، مەسىلەن، مارس، ساتۇرن، مېركۇرىي، نېپتۇن، پلۇتون دېگەنلىدەك مۇشۇنداق يۇلتۇزلار باركەن قۇياشنىڭ ئەتراپىدا. بۇ بەزىلىرى بەك چوڭكەن، نەچچە مىڭ، نەچچە يۈز ھەسسە چوڭ. بەزىلىرى نورمال، بەزىلەر بۇنىڭدىن كىچىك. ئاندىن ئۇ بىكار بىر يەركەن، ئۇنىڭ ئىگىسى يوق. بىز ئاشۇ يەردە، ئاشۇ بىر يەرگە چىقىپ قالسا، بىز موككىدە بېرىپ، ئاشۇ يەردە ياشىۋالامىزمىكىن دەپ، مانا مۇشۇ غايىدە بەلكىم، مۇشۇ غايىدە نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ تەتقىق قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنداق بولامدۇ؟ ياق، بىز ھازىر دەيمىزكى، ئۇنداق بولمايدۇ. سىز ئۇ يەرگە مەيلى، بىز ئۇنىڭغا تەرەققىي قىلىپ ئىزدىنىپ، ئۇنى بىلىم جەھەتتە ئۇنى ئىزدەنسۇن، بىلسۇن، بىز ئۇ نېمە پايدا بار. ئەمما ياشاش جەھەتتە سىزگە ئۇ يەرگە مۇناسىپچۇ ئەمەس. بۇ توغرا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ يا معشر الإنس والجن إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. ھەي ئىنسى جىنلار! إن استطعتم، ئەگەر كۈچۈڭ يەتسە، نېمە قىلىڭلار؟ إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض. ئاسماننىڭكى قەترىدىن، ئاسماننىڭ دائىرىسىدىن سىز چىقىپ كېتىڭلار. كۈچۈڭ يەتسە چىقىپ كېتىڭلار دەۋاتىدۇ ئاللا تائالا. كۈچۈڭ يەتسە چىقىپ كېتىڭلار. قېنى كۈچۈڭ يەتسە چىقىپ كېتىڭ. ئەگەر كۈچۈڭ يەتسە چىقىپ كېتىڭلار. ئىنسى فانفذوا، چىقىپ كېتىڭلار. ئۇنداق دېسە، چىقىپ كېتىدىغان ئوخشايمىز دەپ ئۇنداق دېمەڭلار. لا تنفذون. سىلەر ھەرگىز نېمە قىلمايسىلەر، ئۇ يەر چىقىپچۇ كېتەلمەيسىلەر. سىلىنىڭكى ياشاش نېمىسى نېمە دەيدۇ ئاللا تائالا؟ منها خلقناكم. بىز سىلىنى يەر شارىدا ياراتتۇق. يەر شارىدا ياراتقاندىن كېيىن يەر شارىدىن سىزنىڭ بەدىنىڭ تۇپراق، يەر شارىدىن ئېلىنغان تۇپراق. بۇ تۇپراق، سىز مۇشۇ يەردە ياشايسىز. مۇشۇ يەردە شۇ تىرىلىسىز، مۇشۇ يەردە ياشايسىز، مۇشۇ يەردە ئۆلىسىز. سىزنى ئاندىن كېيىن ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن، ومنها نخرجكم. بىز سىزنى شۇ يەر شارىنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئاندىن كېيىن قىيامەت ئىككىنچى سۈر تارتقان ۋاقتىمىزدا بۇ يەردە تىرىلدۈرۈپچۇ ئەچىقىمىز دەيدۇ ئاللا تائالا. بىز ئۇنىڭغا كەشىپ قىلىشقا ھېچقانداق ۋاقىتتا ئىسلام دىنى قارشى ئەمەس. تامام قىلسۇن. بۇ ئىلمىي جەھەتتە ئاللا تائالا نېمە دېدى؟ فانظروا، فانظروا دېگەن ئايەتلەر نېمە، نېمە؟ ناھايىتى قۇرئانى كەرىمدە جىق. سىلەر ئاسمان زېمىننىڭكى نېمىسىگە قاراڭلار. إن في خلق السماوات والأرض. بۇ يەردە قاراڭلار دەپ قويۇشنىڭ ئۆزىدە پىكىر قىلىپ، مۇنداق قىلىپ قويۇڭ دېگەنلىك ئەمەس. ئىزدىنىڭلار، بىلىڭلار. شۇ ئارقىلىق مېنى ئاللانىڭكى، مېنىڭ كۈچۈمنى، قۇدرىتىمنىچۇ بىلىڭلار دېمەكچى بۇ يەردە. پەقەت ئوقۇپ قويۇپ، ھېسسىياتنى قويۇپ، بەك چوڭكەن دېگەنلىك ئەمەس. بۇ ئىلمىي ھەقىقەت دېگەن شۇ بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا كەلگۈسىنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق بىر ھەقىقەتلەر، مۇشۇنداق بىر ئىشلار چىقىشى مۇمكىن. بىز ئۇنىڭغا نېمە قىلمايمىز، ھەيران قالمايمىز. بۇ بىزنىڭكى مانا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان بۇ ئىلاھىي كىتابنىڭ ئۆزىدە ھەممىسى بار. بۇ يەردە ھەممىسى بار دېگەنلىكتە، بۇ يەر شۈكتۈرلۈك دېگەنلىك ئەمەس. شۇڭا قۇرئان بىزنىڭكى دىنىمىزدا ئىلىم تەلەپ قىلىشنىڭكى ئۆزى. طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. مەيلى ئەر بولۇڭ، مەيلى ئايال بولۇڭ، ئىلىم ئۆگىنىش، ئىلىمنى تەلەپ قىلىمەن دەپ، ئىلىم ئىزدەشنىڭ ئۆزى ئىسلام دىنى نېمە دەپ بەركەتتى؟ ئۇنى قىلمىسا بولمايدىغان، ئەگەر ئۇنى قىلمىسا گۇناھكار بولىدىغان ھالەتكە ئەكەلگەن پەرزگىچۇ بەركەتتى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، طلب العلم من المهد إلى اللحد. مانا ئىلىمنى تەلەپ قىلىش بۆشۈكتىن گۆرگىچىلىك دېدى. گۆرگىچىلىك دېدى. يەنى دېمەك، سىز ھاياتلا بولىدىكەنسىز، تىرىكلا بولىدىكەنسىز، سىز نېمە قىلىڭ؟ ئۆگىنىڭ، ئىزدىنىڭ، ئوقۇڭ، بىلىڭ دەيدۇ. چۈنكى، مانا بۇ ئايرىم بىر مەۋزۇ بولسىمۇ، چۈنكى ئىلىم دېگەن ئىنساننى ئىنساندەك قىلىدۇ. يەنى ئۇ ئىلىمنىڭكى رەسمىي پايدىلىق ئىلىم بولسا شۇنداق قىلىدۇ. بۇ ئىلىم ئىنساننىڭ قولىدىكى قورالغا ئوخشايدۇ. ئۇنى نەگە ئىشلەتسىچۇ بولىدۇ. ئەگەر ياخشى ئادەمنىڭ قولىغا چىقىپ قالسا، ياخشى يەرگە ئىشلىتىدۇ. ئەگەر ئەسكى ئادەمنىڭ قولىغا چىقىپ قالسا، ئىلىمنىڭكى ئۆزى قانداق قىلىدۇ؟ مانا دۇنيانى ئاشۇنداق ۋەيران قىلىپ، مەن ئاتوم بومبىسىنى ئۇنى ياسىدىم، بۇنى ياسىدىم دەپ، ئىنسانلارنى قىرىپ، ۋەيران قىلىپ، مانا قەتلىئام قىلىپ، مۇشۇنداق ۋەيرانچىلىق قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەسلىدە بۇنىڭكى مانا ئاساس نۇقتىسى ئەسلى ياخشى ئادەمنىڭ قولىدا بولۇشى كېرەك. بۇ چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن دۇنيادا ھېچقانداق يەردە خاتىرجەملىك يوق ھالەتكە كېلىپ قالدى. قانداق قىلىۋاتىدۇ؟ مەن سېنى ئېزىمەن، مەن سېنى شۇ قۇل قىلىمەن، سەن مېنىڭدىن نېمە دېسەڭ ماقۇل دەيسەن، مانا مەندەك بولىسەن دەپ، ئۆزىنىڭكى قورال ياساپ چىقارغان نەرسىنى پوپوزا قىلىپ، يىراقتا قورقۇتۇپ، مۇشۇنداق ئىدارە قىلىپ كېلىۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن مۇسۇلمانلار مۇشۇنداق قېلىپ قالدى؟ چۈنكى ئىلاھىي تەلىمات بولغان قۇرئانى كەرىمدىكى «قۇل ھەل يەستەۋىللەزىنە يەئلەمۇنە ۋەللەزىنە لا يەئلەمۇن» دېگەن ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئايەت بار. مانا، «فەئتەبىرۇ يا ئۇلۇل ئەلباب، ئىننەما يەتەزەككەرۇ ئۇلۇل ئەلباب» دېگەن ئايەت. ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھازىر ئوقۇغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ئىلىم ئوقۇش توغرىسىدا بولغان بۇ تەلىماتلارچۇ، بۇنىڭغا ئەمەلچۇ قىلمىغان. جاھىل قېلىپ قالغان، نادان قېلىپ قالغان. بۇ جاھىل قېلىپ قالدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى، مانا چىرايلىق گەپنىڭكى ئۆزى بۇ. ئەمما سەت گەپنىڭ ئۆزى ھايۋان دېگەن گەپ. يەنى ھايۋان نېمە قىلىدۇ؟ ھېچنېمە بىلمەيدۇ، ئېشەك دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېشەك. شۇڭا ئابدۇقادىر داموللام نېمە دەيدۇ؟ «تەئەللەم يا فەتا فەل جەھلۇ ئارۇ ۋە لا يەرزا بىھى ئىللا ھىمارۇ.» سەن ئۆگەن، ھەي يىگىت، ئۆگەن. مانا جاھىللىق ئىنسانغا نومۇس دېدى. نومۇسنى بىز بىلىمىز. مەن بىلمەپتىمەن، ئۇقماپتىمەن دېگەننىڭ ئۆزى، سەن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولساڭ، سەن ئۇيغۇر مىللىتى بولساڭ دەيدۇ ئابدۇقادىر داموللام، ئۇيغۇر بولغاندىن كېيىن ئۇيغۇرنى دەيلى. ساڭا نومۇس، ئۇ دەيدۇ. «ۋە لا يەرزا بىھى ئىللا ھىمارۇ.» مانا بۇنىڭغا پەقەت ئېشەك نېمە بولىدۇ؟ رازى بولىدۇ. ئېشەك خوش بولىدۇ دەيدۇ. ئاندا بولغان جاھىل نېمە ئىكەن؟ ئېشەك قىلىدىغان ئېشەكنىڭ ئىشى ئىكەن. بۇ بىزدە ئىلىم، مانا بۇ ھەقىقىي بولمىغانلىقى ئۈچۈن بىزنىڭكى كۈنىمىز مۇشۇ ئېشەكتەك بولۇپ، كىم نېمە قىلسا پايدا ئالسا، ئۆزىنىڭكى نۆۋىتى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مىنىپ، پايدا ئېلىپ تاشلىۋاتىدىغان، ھەتتا كۆڭلى كەلسە، ئۆزى خالاپ قالسا، ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئۇنى سولاپ، قانداق قىلىدىغان ھالەتكە بولۇپ قالدۇق. بۇ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدۇق؟ نېمە ئۈچۈن؟ ئىلىم. ئىلىمنىڭكى ئۆزى، بۇ ئەسلى بۇ يەردىكى يۈزەكى ئىلىمچۇ ئەمەس. ھازىر دېمىسىمۇ ئىلىم پەن، يەنى ئىلىم دەپ بەك نېمە بولۇپ كەتتى، ئاشكارا بولۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك، ئاخىرقى زاماندا ئىلىم ئاشكارا بولىدۇ دېگەن. ئىلىم ھازىر نېمە بولدى ھازىر؟ ئاشكارا بولۇپ كەتتى. ھازىر ھەر نەرسىدىكى ئىلىمنى نېمە قىلساق، ھەر تۈردىكى ئىلىم، ھەر بىر نەرسىنىڭكى ئىلمى نېمىدۇ دېسەك، ھازىر ئالدىمىزدا ھازىرلا بار، ئىنتېرنېت دېگەن نەرسە بار. شۇنداقلا باسساق، مانا ھەر تىلدا تەرجىمە قىلىپ، ھەممە پەنگە، ھەممە نەرسىگە بولغان ئىلىم ھەممىسى شۇ بار، مانا ئاشكارا بولۇپ كەتتى. لېكىن ئۇ چاغ نېمە يوق؟ ئەمەل يوق. پاسىقلىشىپ كېتىدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئىنسانلار ئىلىمنى ئۆزىنىڭكى مەنپەئەتى، شەخسىي ھەۋەس، شەھۋانىيىتىنى ئىشلىتىدىغانچۇ بولۇپ كېتىدىغان گەپ. يەنى دېمەك، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان، مانا قۇرئانى كەرىمدە بىر قانچە نېمىلەر بار، مانا ئىلمىي دەلىللەرچۇ بار. بىز ئەمدى بۇنى قىلىش ئارقىلىق بىز مەلۇم دەرىجىدە يەنە كېڭىيىپ كەتتى. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان دەلىل ئىككى. بىرسى، ئىنساننىڭ ئۆزىنىڭ ۋۇجۇدىدىكى. بۇ ئادەتتىكى نەرسە ئەمەس، ئاللا بىزگە بەرگەن بۇ بەدەن. ئىككىنچىسى، ئىنساننىڭكى بەدىنىنىڭ سىرتىدا بولغان تەبىئەت دۇنياسى. مانا بۇ يەردە ئاللانىڭكى مانا قۇدرىتىنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەرنى ئۇقۇپ تۇرىدىغان، بىلدۈرۈپ تۇرىدىغان نەچچە تىرىليون، ھەر بىرسى بىر نېمە ئۇ؟ دەلىل. بۇنى بىز كۆرسىتىپ تۇرىمىز، بۇنىڭ ھەق ئىكەن، مۇشۇ ھەممە ئادەم ۋاي راستكەن دېگەن كەلگۈسى بىز شۇ كۆرسىتىپ تۇرىمىز دېدى. قىيامەتكە بۇ نېمە كۈچكە ئىگە؟ ئەۋەلەم يەكفى، ئەۋەلەم يەكفى بىرەببىكە ئەننەھۇ ئەلا كۇللى شەيئىن شەھىد. مانا ئاللا تائالا ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىگە شاھىت ئىكەنلىكى ساڭا شۇ كۇپايە قىلمامدۇ؟ يەنى ئاللا تائالا ھەر قانداق نەرسىنى، مەيلى ئاسمان جىسىمنى، سېنىڭ بەدىنىڭ قۇرۇلۇشى بولسۇن، ھەممە نەرسىنى ئاللا بۇنىڭ شاھىت. بۇ نېمە؟ ئۇ ھەق. مانا ھەق بولغاندىكى قۇرئانى كەرىمدىكى ئۆزىدىكى نەرسە نېمە؟ ئاللانىڭ ئىلمى، ئەنزەلە بى ئىلمىھى. قۇرئانى كەرىمنى ئاللا ئۆزىنىڭ ئىلمى بىلەن، ئۆزى بىلىدىغان ئىلىم بىلەن نېمە قىلغان؟ چۈشۈرگەن. بۇ ئاللانىڭ ئىلمى چەكسىز. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ساڭا كۇپايە قىلمامدۇ، ما گەپنىكى، مانا مۇشۇنداق دېگەنلىكىمگە راست ئىكەنلىككە، دەپ ئاللا تائالا مانا مۇشۇنداقچۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بىز ئەمدى ھازىرقى دەۋرگە قارىساق، مانا بۇنى ئىسپاتلايدىغان ھەر خىل، مانا كاپىرلار مانا ھەقكەن دەپ ئۇنى ئىسپاتلايدىغان ھەر خىل ئىلىم-پەن، مانا ئۇنىڭكى ئۈسكۈنىلىرى، ھەر خىل ئەسۋابلارنىڭ ئۆزى نېمە قىلىندى؟ كەشىپ قىلىندى. كەشىپ قىلىنىپ، مانا ئادەم ئەقلى يەتمەيدىغان ئاشۇنداق مانا ئۈسكۈنىلەر بار، شۇنداق ئەسۋابلار بار، شۇنداق ئالەتلەرچۇ بار. بىز ئۇنى بىر نەرسىنى بىزنىڭ ئالدىمىزغا قويۇپ قويسا، نېمىگە ئىشلىتىشنى ھەتتا ئۇقمايدىغان دەرىجىدىكى نەرسىلەرچۇ بار. ھازىر شۇنداق نېمە قىلىپ كەتتى، تەرەققىي قىلىپ، مانا بىز ئۇقمىغان نەرسىنى بۇلار ئاشۇنداق سۈزۈپ ئەچىقىپ، ئۇنى ئىنچىكە، ئىنچىكە، ئىنچىكىلەپ تەتقىق قىلىپ، بۇنىڭدىن پايدىلىنىدىغان. ھەتتاكى دەپ باققىلى، مۇشۇ ھىدروگېندىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزى ھازىر 1 گرام بولۇپ قالسا دەيدۇ، ھازىر 70 مىليارد دوللار ئىكەن. ھىدروگېن. مانا ھازىرقى ئەڭ قىممەت ماددا مۇشۇ ئىكەن. مەن بۇ گەپنى يا خاتا ئاڭلىدىم، يا بىر يەردە كۆردۈم. مۇشۇنداق بىر ھالەتتە ئىكەن ھازىر. مانا مۇشۇ نەرسە نېمە ھىدروگېن؟ ئىنسانلار مۇشۇ مەۋجۇداتنىڭكى ئاساس، مانا نېمە قىلىۋاتقان، مانا شۇ نەرسىنى ۋۇجۇدقا ئەكېلىۋاتقان نەرسە شۇ. يەنى گەندىنمۇ بەك ئىنچىكە كىچىك بىر نەرسە بۇ. مانا مۇشۇنداق نەرسە باركەن ھازىر. مانا مۇشۇ نەرسە تەرەققىي قىپتۇ. ھازىر مۇشۇنداق قىلغاندىن كېيىن، مانا قاراپ باقساق، ھەر نەرسە تەرەققىي قىلىدۇ. مەسىلەن، ھەر دۆلەتتە، مەسىلەن، چوڭ تەرەققىي قىلغان دۆلەتتە دەۋاتقان دۆلەتلەردە، مانا ئاسمان جىسمى تەتقىق قىلغان مەخسۇس ئىدارىلىرى بار. ۋە ئۇنىڭدىن باشقا دېڭىزنى تەتقىق قىلغان، ھايۋاناتلار دۇنياسىنى، ئۇنىڭ ھەممىنى قىلىدىغان ھەر خىل ئۈسكۈنە، ئاپپاراتلار يىراقلاشتۇرۇپ، كىچىكلەشتۈرىدىغان، تېلېسكوپ چوڭلاشتۇرۇپ، كىچىكلەشتۈرىدىغان ھەممە نەرسە شۇ، مۇشتاقچۇ تەرەققىيچۇ قىلىپ كەتتى. قىلىپ كەتكەندىن كېيىن ھازىر مانا ئوخشىمىغان، ئوخشىمىغان، كۈندە، كۈندە دېگۈدەك يېڭىدىن ئىلىملار، ئىلىم-پەنلەر مانا مەلۇماتى بىزنىڭ ئالدىمىزغا نېمە قىلىۋاتىدۇ؟ ھازىر چىقىۋاتىدۇ. مانا مۇشۇنى قىلىش ئارقىلىق قۇرئانى كەرىم ئوتتۇرىغا قويغان دەلىللەرنىڭكى ھەق ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئىسپاتلاپچۇ دەيمىز. بۇ ئىسپاتلايدۇ. ئۇنىڭكى بىرىنچىسى قاۋۇ. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇنداق دېگەن. ثم استوى إلى السماء وهي دخان فقال لها وللأرض ائتيا طوعا أو كرها قالتا أتينا طائعين دېگەن بىر ئايەتنى ئاللا تائالاچۇ شۇنداق دەيدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا مانا ئاسمانغا نېمە بولدى؟ ئىستىۋا قىلدى. بۇ ئاسماننىڭ ئۆزى نېمىتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇخان. دۇخان ئىستى دەيدۇ ئەمدى. بۇ ئىستىگەن گەپنىڭكى ئۆزى، ھازىر ئويلىنىپ باققىلى. بۇ ئاسمانغا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھازىرقى ئۈسكۈنىدەك، ھازىرقى ئالەم ئۇچقۇچلىرى، مانا بۇ ئايروپىلانلىرىدەك بۇنداق بىر نەرسىچۇ يوق، ئۇنىڭغا مىنىپ باقمىغان. مانا مىنىپ باقمايلا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ قۇرئانى كەرىمدە بۇچۇ بار. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە دەۋاتىدۇ؟ بۇ يەردە ئاسماننىڭكى ئۆزى دۇخان دېگەندىن كېيىن بۇ يەردە بىلىنىپ تۇرىدۇكى، يەنى ئاسمان جىسىملىرىنىڭكى ئۆزى ئەسلى نېمە ئىكەن؟ ئۇ توز ئىكەن. يەنى ئۇ گاز ئىكەن. دۇخان دېگەن ئىس، يەنى گاز دېگەن گەپ بولىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاسمان جىسىملىرىنىڭكى ئاساسىي مەنبەسىنىڭكى گاز ئىكەنلىكىنى تېخى ھېچكىم ئۇنىچۇ بىلمەيتتى. بۇنىچۇ بىلمەيتتى. بۇنى بىلمەي ئىنسانلار ئاندىن كېيىن مۇشۇ ئاسمان جىسىمنى تەتقىق قىلغان ئاسترونومىيە ئىلمىنىڭكى ئۆزى تەتقىق بىلەن تەرەققىي قىلىۋېرىپ، شۇ ئارقىلىق نېمە بولدى ئۇنىڭدىن كېيىن؟ ھە، ئاسماننىڭكى ئاساسى، يەنى يەر شارى، ئاي، مۇشۇ ئاسمان، يەر، قۇياش، قۇياشنىڭ ئەتراپىدىكى مۇشۇ نېمىلەر، سەييارىلەر، قۇياشنىڭ بالىلىرى، مانا سامان يولىدىكى يۇلدۇز ۋە ئۇنىڭدىن باشقا يۇلدۇزلار توپى دېگەندەك نەچچە مىليارد، تىرىليون، 2 تىرىليون دېگەن يۇلدۇزلار بار ئەمدى. سانى بىلگىلى بولمايدۇ ئەمدى، بۇنىڭكى دېيىشىچە. يەنى مۇشۇ يۇلدۇزدىكى ئاساس كەلگەن يېرى قاۋۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار نېمە دېگەن؟ بۇلار گازكەن. مانا گازلىقتىن بۇ گاز بولۇپ، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا شۇنداق قىلىپ، كېيىن ئاندىن كېيىن ئۆتۈش بىلەن، زاماننىڭ ئۆتۈشى بىلەن مۇشۇنداق قاتتىق ھالەتكە كىرىپ، ئاندىن كېيىن بىرسى كۈن، يەنە بىرسى ئاي، يەنە بىرسى زېمىن، يەنە بىرسى مانا، مېركۇرىي، ساتۇرن، مارس دېگەندەك مۇشۇنداق يۇلدۇز بولغان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىسىمدە ئاتىلىۋاتقان، يېڭىدىن يېڭى ئاتىلىۋاتقان نېمىلەر بار. مانا بۇ يۇلدۇزلارچۇ بار. مانا مۇشۇ يۇلدۇزغا قاراپ، بۇنىڭكى ئەسلى شۇ يەردىنچۇ كېپتىكەن دېگەن مۇشۇ گەپنى تېخى مۇشۇ ئەسىرنىڭكى ئۆزىدىچۇ دەۋاتىدۇ. يەنى ئالدىنقى ئەسىر دەيلى، مانا 20-ئەسىر، يەنى 1900-يىللاردا بۇ 2000 يىلنىڭكى ئالدىدا دەۋاتقان گەپ. مانا مۇشۇ گەپنى تېخى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلىم-پەن يېڭىدىن بىر نەرسە كەشىپ قىلدۇق دەپ ئاسترونومىيە ئالىملىرى بۇنى ئوتتۇرىغىچۇ قويغان. بۇ قاچان ئوتتۇرىغا قويدى؟ يەنى قۇرئانى كەرىم دېيىشتىن 1400 يىلچۇ كېيىن. ھازىر قانچە؟ 1442-يىل. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغىلى 1442 يىل بولدى. يەنى دېمەك، 1400 يىلنىڭكى ئالدىدا نېمە قىپتۇ؟ دەپتۇ. مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەدە ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ئۆزىدە، نەدە ئاسترونومىيە ئىلمى بار؟ ئۇ نېمە بىلەمدۇ ئۇلار؟ تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنداق بىلمەيدىغان ئۇنداق كىشىلەرچۇ ئىدى ئەمدى. شۇنداق تۇرغۇن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا بىر يەردە بىر ئۆگىنىپتىمىكى دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا سەپەر قىلغان نېمىسى پەقەت شام دىيارىدىن سىرتقىچۇ چىقىپ باقمىغان. پەقەت بارغان يېرى مەككە، مەدىنە. ئۆزى پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن بىر قانچە قېتىم شامغىچۇ بارغان. تىجارەت ئۈچۈن بارغان. تىجارەت ئۈچۈن بارغاندىن كېيىن ئۇنىڭدىكىچۇ يېنىپ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن مەككىدە ياشىغان. ئۇنىڭدىن كېيىن مەدىنىدىچۇ ياشىدى. ئۇنىڭ سىرتىغىچۇ ئۆتۈپ كەتمىدى. 1400 يىلنىڭكى ئالدىدىكى دۇنيانىڭكى سەۋىيەسى قانچىلىكتى؟ ھەممىمىز بىلىمىز. مانا ئۇ يەردە ئۇقۇۋالدىمىكى دېسەك، ئۇنداق بىر گەپ يوق. ئۇنداق بىر گەپ يوق. مانا ئارىستوتالىس، ئەپلاتون دەۋاتقان بۇ ئادەمنىڭكى گېپىمۇ تېخى ئۇ چاغدا ئۇنداق بىر گەپ يوق. ئاسمان جىسىم، نېمىتى، توزتى، گازتى دېگەن گەپچۇ يوق. مانا ھازىرچۇ بۇنى ئوتتۇرىغىچۇ قويۇۋاتىدۇ. يەنى دېمەك، مانا ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدىن قۇدرىتى كەلمەيدىغان بىر ئىلمىي ھەقىقەت قۇرئاندا باركەن. ئانداق بولغاندىن كېيىن ئىنسانلارنىڭكى سىرتىدىكى بىر نەرسە ئىكەن. بۇنداق بولغاندا كىم ئىكەن، نېمە ئىكەن بۇ؟ يەنى شۇ ئاسمان زېمىننى ياراتقان زات بولغان مانا ئاللاھنىڭكى نېمىسى ئىكەن؟ سۆزى ئىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئاللانىڭ پەيغەمبىرى، ئاللانىڭ ئەلچىسى، ئانداق بولغاندىن كېيىن مېنىڭغا ئۇنىمىساڭلار، قۇرئانى كەرىمدىكى ئوخشايدىغان ئەڭ قىسقا بىر ئايەتكە ئوخشاش بىر نەرسە كەلتۈرۈپ باقىڭلار دېدى. ھازىرمۇ كۈچكە ئىگە. ئۇنى بىر ئادەم كەلتۈرۈپ باقتىما؟ كەلتۈرۈۋالمىدى. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇنىڭ ئاساسىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەقىقىي پەيغەمبەر ئىكەنلىكى، مانا مېنىڭ سۆزۈم ئەمەس دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاننى. ئاللانىڭ سۆزى، ئاللا ماڭا ۋەھىي قىلدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن راستكەن دېگەن مانا مۇشۇ ھەقىقەت نېمە قىلىدۇ؟ ئىسپاتلايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، مانا، يەنە ئاسمان جىسىملىرىغا ئالساق، بىز ئەمدى چوڭ-چوڭ بىر قانچە نېمە بار. ئەمدى ئاسمان يۇلدۇزلىرىغا، ئاسمان تەرەپتىكى يۇلدۇزلارغا ئالساق، بۇلار ھازىر كەشىپ قىلىۋاتىدىكەن، يۇلدۇزلار كۈندىن كۈنگە ئاۋۇۋاتىدۇ. شۇ يۇلدۇزلارنىڭكى، پلانېتلارنىڭ ئوتتۇرىسىدىكى يېقىن يىراقلىق كۈندىن كۈنگە يىراقلىشىپ كېتىپ بارىدۇ دەيدۇ. بۇنى ھەممە يەردە دەۋاتىدۇ. رادىيودا دەۋاتىدۇ، تېلېۋىزوردا دەۋاتىدۇ، ژۇرنال ۋە گېزىت ژۇرنالدا، پۈتۈن ئىلمىي مۇشۇ ئورۇنلاردا، ھەتتاكى ئۇنىۋېرسىتېتلاردا بۇنى دەۋاتىدۇ. ئىلىم ئوقۇيدىغان مۇشۇ ئاسترونومىيە ئىلىم فاكۇلتېتىدا. بۇ كۈندىن كۈنگە بۇ يۇلدۇزلار ئۆزى ئارىلىق يىراقلاپ، كۈندىن كۈنگە ئالەم كېڭىيىپ، كۈندىن كۈنگە يېڭىدىن بىر يۇلدۇز كەشىپ قىلىنىۋاتىدۇ دەۋاتىدۇ. يېڭىدىن بىر يۇلدۇز پەيدا بولۇۋاتىدۇ دەۋاتىدۇ. بۇلار ئۆزى دەۋاتىدۇ مانا. ئانداق بولغاندىن كېيىن بۇ توغرىلىق قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ نېمە دەيدۇ؟ قۇرئانى كەرىم شۇنداق دەيدىكى، «والسماء بنيناها بأيد وإنا لموسعون.» بىز ئاسمان زېمىننى، يەنى ئاسماننى بىز ئۆزىمىزنىڭ قۇدرىتى بىلەن، ئۆزىمىزنىڭ كۈچى بىلەن نېمە قىلدۇق؟ ئۇنى ياسىدۇق. ئاسماننى ياساشتا بىر ئادەم بىزگە كۈچ بەرچۇ بەرمىدى. ئۆزىمىزدە شۇنى ياسايدىغان نېمە بار؟ كۈچ بار. ئۆزىمىزنىڭ كۈچىدە مانا ئاسماننى شۇنداق، مانا ئاشۇنداق چوڭ، ئاشۇنداق ھەد ھېسابسىز، ئۇنىڭكى رەڭگى، ئۇنىڭ ئىچىدىكى ئېلېمېنت ماددا، مانا ئاشۇنداق خۇسۇسىيەتكە، ئاشۇنداق ئالاھىدىلىككە بىز نېمە قىلدۇق؟ ئۇنى بىز ياسىدۇق. كېيىن بىر ئادەم دەپ باقسۇن، مەن ياسىدىم دەپ كىم دەيدۇ ئۇنى؟ تېخى ما گەپنى تېخى بىر ئادەم قىلىپ باققىنىچۇ يوق. ئەمما ئۇنى ئايەردە ئانداق يۇلدۇز باركەن، ئۇنىڭ مانداقكەن، ئايەردە سۇ باركەن، مايەردە مانداق باركەن، ئايەردە تاغ باركەن، مايەردە شامال باركەن دەۋاتىدۇ. بۇنى دەۋاتىدۇ. شۇنىڭدەك ما يەر شارىدىكى پەن تەتقىقاتنىڭ نېمىسىدە بۇنى تەتقىق قىلىپ، تېخى يەر شارىدا ئانداق باركەن، مانداق باركەن، ۋاي ئانداقتا پايدا قىلىدىكەن، مانداق دەۋاتىدۇ. ئەمما مېنىڭ دېمە، دېمەيۋاتىدۇ. نېمە دەۋاتىدۇ ئاللا تائالا؟ مەن قىلدىم دەۋاتىدۇ. بۇ مېنىڭ دەۋاتىدۇ. يەنە دەپ ئاللا تائالا مەن ياسىدىم دەپ، مەن ياراتتىم دەپ نېمە دەيدۇ ئاخىرىدا؟ «وإنا لموسعون.» جەزمەن بىز مانا ئاسمان زېمىننى جەزمەن كېڭەيتىمىز. ھازىر بىر ھالەتتە قىلىپ قويمايمىز. ئەمدى ئەرەبچە تىلدا يەنە نېمە كېلىدۇ بۇنىڭدا؟ أوسع يوسع، وسع يسع، يسع دەيدۇ، بۇ كېڭەيدى دېگەن گەپ. أوسع يوسع مۇتەئەددى پېئىل سۇلاسى مەزىد، كېڭەيتتى دېگەن گەپ. موسىئۇن دېگەن ئىسىم پائىل. ئىسىم پائىلنىڭكى ئۆزى ئەرەب تىلىدا ھەم بۇ ئىسىم پائىل ھەم مازى مەنىسىنى، ھەم ھال مەنىسىنى، ھەم ئىستىقبال مەنىسىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدىغان بىر ئالاھىدىلىك بار. يەنى ئۆتكەنكى زاماننى بىر ئىشنى قىلغان بولسا ئۇنى بىلدۈردى. ھەم ھازىر قىلىۋاتىدۇ دېگەننى ئۇنىمۇ بىلدۈرىدۇ. ھەم بۇنىڭدىن كېيىنكى نېمىچۇ بىلدۈرىدىغان نېمە بار بۇ يەردە؟ بىر ئالاھىدىلىك بار بۇ ئەرەب تىلىدا ئىسىم پائىلنىڭكى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ما مۇسىئۇن دېگەن گەپنىڭكى ھەممىسى مۇتلەقا بۇ مۇزارى، ئىستىقبالنى بىلدۈرىدىغان مەنە. نېمە ئۈچۈن؟ لە مۇسىئۇن دەيدىغان نېمە بار؟ بىر ھەرپ بار. بۇ ھەرپنىڭكى ئۆزى ئەرەب تىلىدا مانا ئاشۇنداق بىر قانچە خىل مەنە بىلدۈرگەن، ئاشۇنداق بىر ئىسىمغا، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلغا دەيدۇ. شۇنىڭغا لام كىرىپ قالغان بولسا، مۇتلەقا ئىستىقبالنى بىلدۈرىدۇ، مازى ھالنى بىلدۈرمەيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇ قۇرئانى كەرىمدە جەزمەن لەمۇسىئۇن، جەزمەن ئاسمان زېمىننىڭكى ئۆزىنى بىز ياراتقاندىكىن بىز كېڭەيتىمىز. بۇنىڭدىن كېيىن نېمە قىلىپ تۇرىمىز؟ كېڭەيتىمىز دەيدۇ. كېڭەيتىمىز دېگەن ئىسىم پائىل بىر نەرسە داۋام سۇبۇت ۋە تەجەددۇت. ئانداق بولغاندىكىن بىز داۋاملىق يېڭىدىن يېڭىدىچۇ كېڭەيتىپ تۇرىمىز. كېڭەيتىشىمىزنىڭ ئىشى يېڭىچۇ بولۇپ تۇرىدۇ. داۋاملىق كېڭىيىپ تۇرىدۇ دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ ئەرەب تىلىنىڭكى گىرامماتىكىلىق قائىدىدىن چىقىپ كەتكەن قائىدىچۇ يوق. مانا مۇشۇ ئايەتتىكى ئۆزىدە، مانا ئاسمان زېمىننىڭكى، يەنى ئاسماندىكى پلانېتلارنىڭكى ئۆزىنىڭكى، يۇلتۇزلارنىڭكى كۈندىن كۆپىيىۋاتقانلىقى، كۈندىن كۈندىن يېڭىدىن بىر يۇلتۇزنى مانا ئاللا تائالا يارىتىپ پەيدا قىلىدىغانلىقى، مانا شۇ ئاسمان زېمىننىڭكى ما يۇلتۇز بىلەن يەنە بىر يۇلتۇزنىڭكى ئارىلىقىنىڭكى مانا مانچە مېتىر بولغان بولسا، مانچە مىليون، مانچە يەنى نۇر يىل، مانا كىلومېتىر بولغان بولسا، ئۇنى داۋاملىق كېڭەيتىپ تۇرىدىغانلىقى، مانا بۇ ئايەتتە نېمە قىلغان؟ ئىسپاتلانغان. ئەمدى ئىلىم-پەن نېمە دەيدۇ؟ ئىلىم-پەن. ئىلىم-پەن، مانا كۈندىن كۈنگە، مانا ھەممىمىز ئەگەر بۇنىڭغا دىققەت قىلىپ قالساق بىلىمىز. كۈندىن كۈنگە، مانا يېڭىدىن زامان ھازىر ئالەم بوشلۇقى ھازىر مانا يېڭىدىن مۇشۇنداق كېڭىيىپ كېتىپ بارىدۇ. يېڭىدىن، يېڭىدىن، يېڭىدىن ئادەم ئىسىم ئۇقۇلمايدىغان ئىنگلىز ئىسمىغۇ يا فرانسۇز ياكى ئالمانچە. شۇ بىر ئىسىمنى قويۇش ئارقىلىق يېڭىدىن بىر يۇلتۇزغا ئىسىمنى قويۇپ، يېڭىدىن بىر يۇلتۇزنى نېمە قىلىۋاتىدۇ؟ كۈندىن كۈنگە مانا بۇنىچۇ كەشىپچۇ قىلىۋاتىدۇ. بۇنى دەۋاتىدۇ بۇلار. مانا بۇنى، مانا ئۇ تېخى دىن بىلەن ئالاقىسى يوق ئۇنىڭكى. ئۇنى دەيدىكى، دىنغا ئېتىقاد قىلمايدۇ، بۇلار تېخى ئاتېئىست بولۇپ، تەبىئەت مۇشۇنداق قىلغان دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمما بۇ مۇشۇنداق دەۋاتىدۇ. مانا بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1440 يىلنىڭكى ئالدىدىچۇ قۇرئانى كەرىمدە بۇنىچۇ دېگەن. مانا دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۇ ئاسماندىكى چىقىپ تەكشۈرۈپ، راست شۇنداقمۇ، كېڭىيەمدۇ، كېمىدۇ، ئۇنى ئۇقمايدۇ. ئۇنداق بىر قابىلىيەت يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق چىقىدىغان بىر ئۈسكۈنىمۇ يوق. ئۇ چاغدا شۇ ئۆزى يوق. مانا ئۇنداق بولغاندىن كېيىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ سۆزى بولمىغاندا كىمنىڭ سۆزى ئىكەن؟ ئاللانىڭ سۆزى ئىكەن. مانا مۇشۇ سۆزگە قاراپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى رەسمىي پەيغەمبەر ئىكەنلىكىنى، مەن پەيغەمبەر، ما قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دېگەن راست ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ دەلىلى. مانا مۇشۇنداق دەلىلگە قاراپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەقىقىي پەيغەمبەرلىككە نېمە قىلىمىز بىز؟ ئىشىنىمىز. ئۇنداق پەيغەمبەر پەيغەمبەردۇر دەپ توغرا ئۇنى دەيمىز. ئەمما ئىشىنىشتە مۇشۇنداق ئىلمىي ئاساستا. ئەگەر بىز ھازىر ياشاۋاتىمىز شۇنداق بىر ئارىلاش بىر زاماندا ياشاپ كەتتۇق. يېنىمىزدا قوشنا ئىشلەۋاتقان ئادەمنىڭ ئۆزى نېمە، بىرسى خىرىستىيان، يەنە بىرسى ئاتېئىست، يەنە بىرسى يەھۇدىي، يەنە بىرسى نېمە، مۇشۇنداق كوممۇنىست، يەنە بىر بىر خىل. مۇشۇنداق ھازىر دۇنيانىڭكى ئۆزى بۇرۇنقىدەك ھەممە ئادەم بىر يەردە بولۇپ، يا بىر قەبىلە بىر يەردە تۇرۇپ، يا بىر تۈركۈم ئىنسان بىر يەردە ياشايدىغان ئىش ھەممىسى تۈگەپ كەتتى. ھەممىسى نېمە؟ مۇشۇنداق ئارىلىشىپ، مۇسۇلمان كاپىرغا، كاپىر مۇسۇلمانغا مۇشۇنداق ئارىلىشىدىغان بىر ھالەتكە چۈشۈپ كەتتى. ئۇنداق بولغاندىكىن بىز ئۇ يەردە ئارىلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇنداق گەپچۇ بولمايدۇ دېگىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ دىنىنى قوغداش، ئۆزىمىزنىڭ ئېتىقادىنى قوغداش ئۈچۈن جەزمەن ئۆزىمىز قانائەت قىلغۇدەك دەلىلنى بىلىش بىلەن بىرلىكتە، ئەگەر شۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭغا دەرھال ئۇنى رەددىيە بېرىپ، ئىككىنچى بىر ئادەمنى ۋارقىراپ، جارقىراپ ئەمەس، يەنى تەقلىدىي، ئۇنداق مۇتەئەسسىپ، يەنى مېنىڭ راست دەپ دېگەن ئەمەس، رەسمىي ئىلمىي بىر شەكىلدە، رەسمىي توغرا بىر شەكىلدە، ئىلمىي بىر ئۇسلۇبتا ئۇ ئادەمنى قايىل قىلغۇدەك مۇنداق دەرىجىدە ئىمانىمىزچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۆزىمىزنىڭ دىنىنىچۇ ساقلاپ، دىنىي ئېتىقادىمىز بويىچە ئەمەل قىلىدىغان ئەخلاقىمىز، مۇئامىلىمىز، ئىبادىتىمىز، ئىشلىرىمىز ھەممىسى دىن بىلەنچۇ بولىدىغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى دېگەن ھالەتتە بولىدىغان مۇنداق ھالەتتىچۇ بولىمىز. بولمىسىچۇ، ئۇنداقچۇ بولالمايمىز. ئۇنىڭغا قاراپ، ئانىڭغا قاراپ، مۇنداق بىر نەرسىگە قاراپ بېقىپ، ھە، بۇ دەپ، ئۇنىڭ بىر ئېغىيدىغان گەپ. ئۇنىڭغا قاراپ، بۇنىڭ ئۇنىڭ گەپ. ئۇنىڭغا قاراپ، «مەن بىر خىرىستىيان بولۇپ كەتسەم، ما ئىشنى قىلىپ بەرسە» دەيدىغان، بۇ دىننىڭ ئۆزى گويا ئۇ ئادەمنىڭكى يەپ ئىچىدىغان، بىردەم كىيىپ، بىردەم سېلىۋاتقان كىيىمدەك بولۇپ قالىدۇ. بۇ نېمە قىلغانلىق ئۇ؟ چۈشەنمىگەنلىك، ئۇنى بىلمىگەنلىك. بۇ بىلمەسنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ نېمىسى. بىز ئۇنى ئەيىبلىمەيمىز. ئەسلى بىلىشكە تېگىشلىك نەرسە مەن مۇسۇلمان دېگەندىكىن. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مانا مۇشۇ قۇرئانى كەرىمدە دېگەندەك ئىمانىمىزنىڭ ئۆزىنى مۇشۇ ئىلمىي دەلىلنىڭ ئۈستىدە بولىدىغان، ئۆزىمىز قانائەت قىلىپ، ئۆزىمىز رازى بولغان دەرىجىدە ئىمانىمىز بولىدىغان ۋە ئىككىنچى بىر ئادەمنىمۇ مانا دەۋەت قىلىپ، ئۇنى مۇنازىرىلىشىپ قالالىساق، ئۇنى قايىل قىلغۇدەك مۇشۇنداق بىر ئىماننىڭ ئۈستىگە ھەممىمىزنى ئاللا مانا مۇۋەپپەق قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.